ہیلو، السلام علیکم۔ پھپھی ڳل بات جیڑھی ہے نا، میں ٹوری آئی تے میں آس امید تے ٹوری آئی بھئی متاں اکرام اللہ بھرا دا کم تھی ونڄے۔ اکرام اللہ بھرا ٻہوں مجبور ہے۔ تے اس آکھیا میں پیلا کوٹ ہی نہ پیساں، نیلیاں گڈیاں ہی نہ پیساں، تے چیتے والے بوٹ ہی نہ پیساں۔ ساریاں ڳلاں اس منیاں۔ اس آکھیا میݙا پرنیوا ہک دفعہ کرو۔ تے ہݨ میں وی ہتھ جوڑ کے تہاݙے اڳوں عرض کرینا پھپھی، بوتلاں شوتلاں ٻہوں پی گھدیاں نی، تے ٻہوں زیادہ ان سمجھ صبر تھی ڳئی۔ اساں ہی آہدے ہیں، ایدا ہی دول کھڑو کوئی۔ چپ چپاتے چا کر، ٹھیک ہے نا؟ تے ایدا کم کر چا، تاکہ اے وی کوئی اپݨی زندگی دے وچ کچھ ݙیکھ گھنے۔ ایدے ٻالاں دی تعلیم ضائع تھیندی پئی ہے۔ ہاں، کیوں جو وت اڳوں مہنگائی ٻہوں تھیندی ویندی ہے۔ تے تعلیم جیڑھی ہے نا، اوہی مہانگی تھیندی ویندی ہے۔ اکرام اللہ پتر آہدا ہے، تیݙا جیڑھا پتر ہے، او آہدا ہے، بھائی، میں ہر ڳل منݨ کوں تیار ہاں، صرف میݙا ہی پرنیوا تھی ونڄے۔ حال وہ۔ میں وی رو پونا جیلے اوندے ݙکھ سݨدا ہاں۔ انہاں ݙکھاں چوں میں گزرا ہویا پھپھی۔ میݙے نال ہی نہیں تھئیاں۔ جیڑھیاں تھئیاں نو رب ڄاݨدا ہی۔ تے توں نہ کر ساݙے بھرا نال، کیوں جو ساݙا بھرا رل ویسی۔ تے وت جیلے عمر ڈھل ونڄے نا، ساݙے ہار تھی ونڄے، سر چٹا تھی ویسی تے رتا پیلا کیتی ویندا ہوسی۔ پھاٹاں والا ٻڈھا جیلے بݨ ویسی، وت کون ݙیسی اس کوں؟ ہاں، میں ݙینا پیغام، کونی مطلب۔ لکھ بھیج چھوڑے، ٹھیک ہے، میں ݙے چھوڑینا۔ اکرام اللہ بھرا لکھ روپیہ بھیج تے لہذا اماں راضی ہے، ٹھیک ہے نا؟ پھپھی ہوݨاں نال ڳل بات تھی ڳئی ہے۔ تے پیلا کوٹ ہی نہیں پاوݨا، گڈیاں وی نہیں پاوݨیاں، رنگ برنگ چولے ہی نہیں پاوݨے تے چیتے والے بوٹ ہی نہیں پاوݨے۔ کم تھی ویسی تیݙا۔ ہاں، اوکے دی رپورٹ ہے۔